حڪومت امام مرشد حسين جي آ. هٿ کڻي ڪري مرشد حسين هٿ کڻي ڪري چئو اسان جي دل جي مٿان حڪومت امام مرشد. سڀن کي ياد آ هٿ کڻي ڪري چئو اسان جي دل جي مٿان حڪومت امام مرشد حسين جي آ. اسان جي دل جي مٿان حڪومت امام مرشد حسين. اڄ دل سان هٿ کڻي ڪري چئو اسان جي دل جي مٿان حڪومت امام مرشد حسين جي آ. اسان جي دل جي مٿان حڪومت امام مرشد حسين جي آ. سدائين دل ۾ نوراني صورت آ. سدائين دل ۾ نوراني صورت امام مرشد حسين جي آ. اسان جي دل جي مٿان حڪومت امام مرشد. محبوب جي ٻچڙن جي سامهون ويٺو آ هٿ کڻي ڪري چئو اسان جي دل جي مٿان حڪومت امام مرشد حسين جي آ. اسان جي دل جي مٿان حڪومت امام مرشد حسين جي آ. قمبر واري پير جا سڌاريل نبي جي سنت سان ٿئي سينگاريل. قمبر واري پير جا سڌاريل نبي جي سنت سان هن سينگاريل. نبي جي سنت سان ٿئي سينگاريل. قسم خدا جو اها ڪرامت امام مرشد. ڪنهن جي ڪرامت آ هٿ کڻي ڪري چئو قسم خدا جو اها ڪرامت امام مرشد حسين جي آ. اسان جي دل جي مٿان حڪومت امام مرشد حسين جي آ. سدائين دل ۾ نوراني صورت امام مرشد حسين جي آ. اسان جي دل جي مٿان حڪومت امام مرشد. پٺيان سهڻي جي فقير ايندا ڏسي حشر ۾ هڙئي مڃيندا. مرشد حسين او پٺيان سهڻي جي فقير ايندا ڏسي حشر ۾ هڙئي مڃيندا. ڏسي حشر ۾ هڙئي مڃيندا. هي ڀاڳ واري سڄي جماعت امام مرشد. پنهنجا پروا مڃيندا هٿ کڻي ڪري چئو هي ڀاڳ واري سڄي جماعت امام مرشد حسين جي آ. هي ڀاڳ واري سڄي جماعت امام مرشد حسين جي آ. سدائين دل ۾ نوراني صورت امام مرشد حسين جي آ. اسان جي دل جي مٿان حڪومت امام مرشد حسين. اسان جي دل جي مٿان حڪومت امام مرشد حسين. جهومي جهومي ڪري هٿ کڻي ڪري چئو اسان جي دل جي مٿان حڪومت امام. وٺڻ لئي سهڻي کان هٿ پيارا ڀڄي پڳا هتڙي ڀاڳ وارا. هٿ کڻي ڪري چئو سبحان الله. او وٺڻ لئي مرشد کان هٿ پيارا ڀڄي پڳا هتڙي ڀاڳ وارا. ڀڄي پڳا هتڙي ڀاڳ وارا. علي نصيب وارن کي نسبت امام مرشد حسين. هٿ کڻي ڪري چئو ملي نصيب ملي نصيب وارن کي نسبت امام مرشد حسين جي آ سدائين دل ۾ نوراني صورت امام مرشد حسين جي آ اسان جي آخر ۾ هٿ کڻي ڪري چئو اسان جي دل جي مٿان حڪومت امام حسين جي آ. نالا نه چيا هئا. هيڏي اڄ ته ٻن درياهن جي ڇولين ۾ ويٺا هئا. نه جيڪي ويٺا اهي ڳالهايو ٻيا نه ڳالهائن ڀلي ماشاءالله. ٻن درياهن جي ڇولين ۾ ويٺا هئا. هيڏو سهڻو سائين. نه ٿا ڳالهايو نه ٿا ڳالهايو. هيڏو سهڻو سائين. مجاهد الاسلام قبله سيد غل محمد شاھ نور الله مرقده جي پاڪ روضي جو فيض ٿو هلي هيڏو منهنجي مرشد هادي جو فيض ٿو هلي ان شاء الله سڀ چئو ان شاء الله حقيقت اها آهي يقين آ ان شاء الله ڪوئي به خالي نه ويندو. پر مان ائين به چوان ٿو، منهنجو عقيدو ٿو چوي. ادا هيٺ ته لهو ٻوئي وارا، ٿورو هيٺ ته لهو، هيٺ ته لهو ٿورو ٻه منٽ مان کي ديدار ڪرڻ ڏي، دعا ڪندوسانء. الله خوش ڪندي. ٿورو ديدار به ڪرڻ ڏي، ڪجهه مزو به ته وٺون يار. الائي ڇا حياتي. سبحان الله نه ٿا چئو. ڇا چيم؟ هيڏانهن روضي واري جو فيض، هيڏانهن منهنجي مرشد هاديء جو فيض. الله جو قسم آ ته ڪوئي خالي نه ويندو. باقي اهو عرض ڪيونس ٿا ته منهنجا سهڻا اڄ پنهنجي بابي جي روضي تي آيو آن. اڄ بابي جي روضي تي آيو آن. بس اسان جي به پارت ٿي. اسان جي مٿان به نگاهه ڪرم جي ڪجانء. تون سهڻا تيڏي عاشق سهڻي. مين به انا وچ ڪنهن نه جهڙا. تون گل هين هي بلبل هن. مين چري چنڊوري ڪان جهڙا. سهڻي منهان والي تيڏي ڪول ٻهن. مين ڪميني داهي حق ڪهڙا. ڪنڌ هيٺ ٿي آ، کڻي جا نه سگهان، نه اها لائق پري ڪڻو تڪڻ جهڙا، ڪر مهر نظر ته ٿي لائق پوان، ٿيان هڪ جيڏان وچ چس جهڙا. انشاء الله هٿ مٿي کڻي چئو، هٿ مٿي کڻي چئو، انشاء الله ڪوئي خالي نه ويندو، پر منهنجا مرشد قمبر وارا سائين نور الله مرقده چوندا ها ته کوٽو سڪو بازار ۾ نه هلندو، هن حسيني بازار ۾ کوٽا سڪا به هلي ويندا آهن. هو کوٽا سڪا ڪهڙا آهن؟ مان پارا گنهگار، مان پارا گنهگار، ها کوٽا سڪا هتي هلي ويندا. نٿا ڳالهايو، نٿا ڳالهايو، کوٽا سڪا هتي هلي ويندا انشاء الله تعالي. بس ائين چوان نه، ائين چوان، ائين چوان ته امامت ان ڪي گهر ڪي هي، شجاعت ان ڪي گهر ڪي هي، شهادت ان ڪي گهر ڪي هي، گنهگارو، گنهگارو نه گهٻرائو، عدالت ان ڪي گهر ڪي هي، برون ڪو بخشوا لينا يه عادت ان ڪي گهر ڪي هي، 29 محرم، سبحان الله چئو. 29 محرم شان شهداء ڪربلا حضرت امام حسين جي ياد جو پروگرام آ لاڙڪاڻو هٿ مٿي کڻجو لاڙڪاڻو لاڙڪاڻي ۾ بازيگر پل جي ڀرسان شادي هال ۾ پروگرام آ توهان سڀني دوستن کي دعوت آ جتي قبلا سائين شير حسينيت جو خطاب ٿيندو ان شاء الله تعالي 26 محرم. نه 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 26 محرم شهداد ڪوٽ وارا هٿ کڻو 26 محرم ان شاء الله تعالي شان شهداء ڪربلا ساليانو پروگرام آ شهداد ڪوٽ جي شهر ۾ منهنجي هادي هادي مرشدن ڪريمن جي صدارت ۾ ان شاء الله تعالي مظهر جمال مرشد حسين جو به خطاب ٿيندو شعر حسينيت سڻڻ جو به خطاب ٿيندو. ابا توهان جيڪي نه پرتي حسيني بازار ۾ ٿا پيا ڦرو، توهان کي ٻه ٽي دفعا اسان چيو آ، ونڊ ٿو پيو ورهائجي ته. اهو ٺهي ٿو جواب، اهو ٺهي ٿو. شعر حسينيت، فخر اهل سنت، سرتاج علماء حسينيه قبله علامه سائين نصرالله شاهه بادشاهه جو خطاب ٿيندو، عشق سان نعري جواب، نعري تڪبير. نعره رسالت، نعره تحقيق، نعره حيدري، مرشد حسين، حسينيت، حسينيت، يزيديت، حيدر، حيدر، سڀ چئو. سبحان الله چئو. سائين شعر حسينيت هڪڙي شعر جو حڪم ڪيا چوان؟ نه نه آواز نه آيو. هاڻي هڪڙي ڳالهه ٻڌو، جڏهن محرم مهينو ايندو آهي نه محرم مهينو ته ان ۾ ڊگهي ڏاڙهي وارن کان ماڻهو ڊڄندا آهن. پر اسان انهن کي چوندا آهيون ته توهان سڃاڻو ته سهي نه. ڪيئن چوان؟ اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هتي به حيدر علي علي آ. هٿ مٿي هجي مان کي شڪ ٿو پوي اسان کان نف ادا مشتاق ڦيرائجانء اسان کان نفرت نه ڪر ڀلي آ هتي به حيدر. توهان جو آواز اچي. اسان کان نفرت نه ڪر ڀلي آ هتي به حيدر علي علي آ عدل اسان وٽ به تون هلي آ هتي به حيدر. اسان کان نفرت نه ڪر ڀلي آ. علي علي چوڻ شڪ نه ڪر ذڪر علي عبادت پر مان حسيني آهيان سني آهيان ڪٽر سني آهيان ۽ ان جو غلام آهيان جنهن سنت جي مٿان مهر هڻي ڇڏي آ. چوان چوان چوان. چوان، مان ٿو چوان ته علي علي ڪرڻ به عبادت آهي. نه چيو، نه چيو، نه چيو، علي علي ڪرڻ به، چئو چئو علي، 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 باقي هڪڙي ڳالهه آهي ته علي علي به ڪرڻو آ، نماز به پڙهڻي آ. اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هتي به حيدر. عدل اسان وٽ به تون هلي آ هتي به حيدر اسان لهابي ملا ته ناهيو مريد مشڪل ڪشا جا آهيون اسان لهابي ملا ته ناهيو مريد مشڪل ڪشا جا آهيون اها جيڪا ڳالهه ٿو ٽلي آ هتي به حيدر عدل اسان وٽ به تون هلي آ هتي به حيدر اسان کان نفرت نه ڪر ڀلي آ هتي به حيدر اول ته حيدري قرار کي ڏس قرآن هو يا هٿن ۾ ڪونڊو اول ته حيدري قرار کي ڏس قرآن هو يا هٿن ۾ ڪونڊو رٺل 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 اوهان کان علي علي آ هتي به حيدر اسان کان نفرت نه ڪر ڀلي آ هتي به حيدر عدل اسان وٽ به تون هلي آ هتي به حيدر. وه واه وه واه وه واه انشاء الله هتي به دامن ڪربلا واري حسين جي هوندي اتي به دامن ڪربلا واري حسين جي هوندي. هيئن چوان هيئن چوان. يه دل ڀي حسيني هي يه جان ڀي حسيني هي يه دل ڀي حسيني. سڀ نه ٿا پڙهو سڀ نه ٿا پڙهو ڏسان ٿو. يه دل ڀي حسيني هي يه جان ڀي حسيني هي الحمدلله اپنا ايمان ڀي حسيني. هي ڪربلا واري حسين جو شعر آ متان ڪو ويٺو هجي ابا هر ايمان وارو ڪربلا واري حسين جو مريد آ ۽ ڳالهه ٻڌ اسان ڊبل حسيني آهيون سائين غلام علي هٿ مٿي ڪرو اسان ڊبل حسيني آهيون ڪربلا واري حسين ڏانهن به حسيني ته قبر واري حسين ڏانهن به حسيني سڀ سڀ چئو. يه دل ڀي حسيني هي يه جان ڀي حسيني هي رونق هي مساجد ۾ حسنين ڪي صدقي سي يه منبر ڀي حسيني هي آذان ڀي حسيني هي يه دل ڀي حسيني. آخري مصرعو. جبريل جھلاتا تھا حسنين ڪي جھولي ڪو. آواز نه آيو. جبريل جھلاتا تھا حسنين ڪي جھولي ڪو. ڪيا خوب ڪي زھرا ڪا دربان ڀي حسيني هي. سڀ چئو يه دل ڀي حسيني هي جان ڀي حسين. ڪوئي ماني يا نه ماني اپنا تو عقيده هي. هر قاري ڪي هونٺون پر قرآن ڀي حسيني هي. قبلا سائين خطاب فرمائيندا سندن جي مهرباني.